Новое радио. برنامه شما بخیر میگویم. برنامه شمگوی بتنفس است. ما این شم به مهمونی دعوت کردیم فرزند هنرمندی محبوبی توجیک، هنرمندی شناخته خوش‌صدا و نوتکراری توجیک شودروان بهرام غفوری، فرزندشون انوشیروانی بهرام این شم در مهمونی برنامه شمگوی ما قرار دارند که شما رو به استودیو از نام رادیوی نو خوش آمدید میگویم. رحمت کنم. سلام علیکم به همه هموطنان عزیز. اپازانیگور رحمت برای دعوتتون که قدر کردید ما رو در این شامگاه خیلی خوب ما رو دعوت کردید. از شما می‌نداریم. سلامت باشید. تشکر زیاد. اصلا این برای ما خوش است که وقتی که برنامه ما با اشتراک مهمون میگذرد، چون میگویند مردم توجیک مردم مهمون نواز است و رادیوی نو نیست. همین گونه مهمونان رو ما خیلی دوست می‌داریم و از حضورتون این زمان خیلی خوشحالیم. انوشیروان، چون همیشگی یک سوال انعنوی داریم که برای همه مهمون ها پیشنهاد می‌شود، از اون سبب که برنامه ما این در وقت شام است از ساعت 17 تا 19. من می‌خواستم سراوا بفهمم که شام برای شما این کدام وقت است؟ شام برای شما از کی آغاز می‌یابد و عادتاً شام خود رو در کجا با کی استقبال می‌گیرید؟ وقتی که شام می‌شود من بعد زال می‌روم، در اونجا تمرین می‌کنم. تربیت جسمانی یعنی مشق می‌کنید؟ در اونجا کم تمرین می‌کنم، بعداً به خانه می‌روم چون که بعد از شام باید مرا مادرم در خانه انتظار است و نزد اهلی اویله. بهترین فرصت وقتی که شما فرصت پیدا میکنی با اویله باشی. شما که علاقه به سوهای صنعتی کلون و صحنه‌های گفتن ممکن بزرگ روح یافته ایستادید. قبل از اون که ما در این باره سخن کنیم، من میخواستم بپرسم که برای شما تا چه اندازه حیات تغییر یافت پس از اون که پدر بزرگوار رو از دست دادید؟ تا چه اندازه برای شما زندگی شما تغییر یافت؟ تا چه اندازه به حیات شما تاثیر رسوند؟ شاید یک مجموعه معینی مقرری حیات شما رو تغییر داد این حادثه؟ شما که فرزندی کلونی در اویله شودروان بهرام غفوری هستید، من بعد نگاه و بینی اویله همه کار و بار به دوشی شماست. مشکل نیست مگر این و عموما در این باره میگفتید که چگونه تغییراتو هست؟ بعد که شودروان پدرم از دنیا گذاشتن، زندگی خیلی و خیلی تغییر یافتم. خیلی سخت است وقتی که آدمی نزدیک رو از دست میدی. بله درست. بله این خیلی به هر یک شخص خیلی دردی سخت است. وقتی که خداوند هر یک مصیبتی که به سر یک بنده اش میآید، بله، همش به خواست خدا میشود. البته سختی است. بله این خیلی مشکل است، اما خدا رو شکر میگویم. این هم نصیب و تقدیر است. وقتی که خداوند یک درد رو داد، باز صبر و طاقت هم میدهد. خیلی تغییر یافت زندگی. خدا رو شکر میگویم. از اون نفرانی که نمیشه درباره پدری شما بودند، از اون که بسیار هنرمند شناخته بودند، محبوب بودند، همون نفرها امروز هم هستند درباره شما رو در آغاز همین کسب و کاری صنعتتون دستگیری میکنند، پشتیبانی میکنند؟ در این باره میگفتید هر یک دوستی که هر یک رفیقی که با پدری من بود تا حال با ما هست، مثال دستگیری میکنن، در بر ما هستند که ما از آنها میندار هستیم، خدمت خود رو میرسونن. چه خیلی که بر مثال در پدرم زنده بودنش خدمت میکردن، حالا هم با ما خیلی خدمت کرده ایستادن. از آنها سپاس خود رو میگذارم. هر یک هنرمند بیشتری وقت با ایجاد مشغول است، با جستجو، با گفتگو یک چیزی نو آفریدن. به هر حال با این نگاه نکرده با اویله فرصتی بیشتر جلو میکنند. خب چقدر وقت رو با اهل اویله پدر میگذرونیدن؟ در ادامه 24 ساعت مثلا چند ساعت وقتی که در حیات بودند؟ پدر بسیار وقت از خفای کار، از خفای ایجادیات بودن. راستی گپ من خودم 1 سال نبودم، در شهر خیتای تحصیل میکردم که در اونجا بعد پاندمی ها اومدن. بله. بعد من به شهر مسکو اومدم. راستی پدر بسیار وقت را میخواست که با ما گذراند. بسیار میشد وقتی که با ما بود، بسیار وقتا میخواست، لیکن مثال پرابلم های زندگی، ایجادیات، کارهایش بسیار بودند.
равиши зиндагӣ бештар боз ба ин имкон намедод. бале то ки ҳарчи бештару бештар боз бо шумо бошанд. хуб азизони дил, бори дигар хотиррасон мешавам ки дар меҳмонии барномаи шомгоҳи мо қарор доранд Анушервони Баҳром, писари ҳунарманди маҳбуби тоҷик Баҳроми Ғафурӣ, ки хеле як ҳунарманди ҷавон ҳастанд ва дар симои ин нафар ҳамон ҳунарманди маҳбуб ҳамеша садо ва симояш зинда аст бо шарофати фарзандаш. пас аз шунидани таронае бармегардем ва албатта боз зангҳои шуморо қабул хоҳем кард. رفتنت قصدی غزل بود، قصد شیرین و سروده، قصد یک مردی مسافر به پناه و سر سپرده. به شزاری خالی من برده ای دستانی پاییز، صد بهار آید ولیکن بر نمیگردی تو هرگز. خانه خالیست خانه ای ما، خانه ای قشنگ و زیبا، خانه خالیست همه سرسان، خانه بی تو مثل زندان. خانه خالیست خانه ای ما، خانه ای قشنگ و زیبا، خانه خالیست همه سرسان، خانه بی تو مثل زندان. پشتی سر افسانه گل، پیش ره باغی خزان پوش، یا که من باید بمیرم تا تو را سازم فراموش. سختی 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 سخت است لحظه تلخی جدایی، لحظه کی رخ بندی باز و پس دیگر نهایی. خانه خالیست خانه ای ما، خانه ای قشنگ و زیبا، خانه خالیست همه سرسان، خانه بی تو مثل زندان. خانه خالیست خانه ای ما، خانه ای قشنگ و زیبا، خانه خالیست همه سرسان، خانه بی تو مثل زندان. قصدی غزل بود، قصد شیرین و سروده، قصد یک مردی مسافر به پناه و سر سپرده. идома дорад барномаи шомгоҳи бетанаффус ва зангро қабул мекунем. мешунаем. алло, ассалому алайкум, шом бахайр. салому алайкум. марҳамат, номи шумо? نام سیدو. اگر شما سوال دارید مرحمت. از انوشیروان یک خواهش داشتم. خوب. خواهش یک سرود از بهرام غفوری با نام امریمان. یعنی زنده سرویند. خوب، این خواهش رو قبول میکنید انوشیروان با صدای زنده؟ ترانه‌ای که واقعا در دل مردم راه یافته بود هست و همیشه گوش میکنند و گوش میکنیم و بسیار درخواست میکنند و پخش میشود. عمر من میرود و عمر من میرود و یاد تو هرگز نرود، از دل غم زده ام میری تو بیرون نرود. گر بمیرم بی وفایی تو بر خاک بیروم، سوزش سینه کم از این دل بیرون نشود. عمر من میرود و
یاد تو هرگز نرود عمر من میرود و یاد تو هرگز نرود. صدایی که واقعا گفتن ممکن بسیار مونند، دوست داشتنی، شنیدنی. خب احسان میگویم با شما انوشیروان. باز یک پیامکی هست نوشتن به ما انامی لحظه یعقوب مرودزاده میگویند سلام علیکم به شما انوشیروان، به شما بردباری خواهانم همیشه به پیش. تشکر زیاد. زنگ رو قبول میکنیم. الو سلام علیکم. سلام علیکم. شما بخیر؟ شما بخیر باشید. پای زرنگار من فرزانه هستم. سلامت باشید فرزانه. شما بخیر. اینک میشنویم یگون درخواستی دارید، سوالی دارید؟ بله پای زرنگار من اول سلام خود رو به کایم شایوان میرسوندم و میخواستم از اون کسی بپرسم که آیا در حقیقت کسب پدرشان رو ادامه دادنی هستن؟ کسب پدر رو ادامه دادنی هستید واقعا تا آخر یا کی نه؟ بله البته ادامه میدیم، خدا خواهد انشالله. با سوال خود جواب گرفتید؟ بله پای زرنگار من حاضر گوش کردم، خیلی آواز یک شایوان با پدرشان مونند است، خیلی در حیرت افتادم، خیلی آوازش فورم خوب دارن. سلامت باشید. میخواستم که برای مهمونتون یک 4 مصرع شعر سرایم. مرحمت. 4 مصرع اگر کوتاه باشد میشنویم. یک لحظه یک ساعته به محنت به منت، یک لحظه یک ساعته به محنت به منت، با من بیمان با من بیمان تا با تو دارم دولت، یک لحظه یک ساعته به محنت به منت، یک لحظه یک ساعته به محنت به منت. تشکر. سلامت باشید. و میخواستم که خوش آمدید بگم به مهمونتون. این سرود برای شما بود. بله بهری اون کس بود. رحمت کنم. زنده باشید. تشکر برای زنگ فرزانه بانو. ادامه میدیم از اون. شما میتوانید باز با ما پیوست شوید و من میخواستم که در همین جو یک سوالی نوبتی رسیده است از محمد. میگن که سلام علیکم و من سوال دارم با انوشیروان. انوشیروان گفتند که مشق یعنی تمرین میکنند و من میخوام بفهمم که چی مشق میکنند. همین رو میگفتند. مشق مثال برای همین میرویم بازم میدویم مثال یک مشق‌های مقرری. بله مشق مقرری. چند مدت است که علاقه شما با تمرین ها مشغول هستید و که از خردی شما میروید به تالارهای ورزشی؟ بله میرفتیم از خردی به تالارهای ورزشی میرفتیم. مخصوصا به خود شما چی میدهد همین وقتی به تالار میروید، به تالار مشقی؟ نه اینکه با من هر یک شخصیتی که با مثال با تمرین میرود به زال میرود او هم با سلامتی او فایده دارد، هم خود را یک مثلی آزاد حس میکند، سبک احساس میکند. برای من انا این بود جواب مفصل برای سوال شما. همچنین زنگ نیز بیاید قبول میکنیم و میشنویم. الو سلام علیکم. شما بخیر بانو زرنگار. با شما هم شما بخیر باشد. خود رو معرفی نمایید. سلامت باشین. سیفالله هستم. سیفالله. و اگر شما سوال دارید مهمونی اولی قدر ما شما رو گوش میکنند. بله خب انوشیروان جون خوش اومده میگم با این درگاه رادیوی نو. خب راستی یک واخوری هم با شدروان استاد بهرام غفوری نیز یک خاطره هم داشتیم در این سال 2020 چون در یک خانه دوستشون در شهر فرغان‌تپه مهمان بودن و با ما زنگ زدن که مقصد اسباب موسیقی لازم دارم و ما اسباب خود گرفته رفتیم و استاد خیلی هم سرودخوانی کردن. با انوشیروان سوال داشتم که خب آخران توفه پدر برای انوشیروان جان چی توفه بود و سرودهاشونه کی ارنجیروفکا میکنند، ثبت آوازشونه کی انجام میکنند؟ تشکر زیاد اکا عزیز برای سوالاتون. اون کس بسیار توفه میکردن. توفه اساسی این که همون شبه که ما با او بودیم یک جا بودیم همین خیلی سخن گفت که همین ماشین از تو ماشین بگی همین ای تو و خودش ماشین میگرفتن باید نه که احتیاطونه های کنم همین ایمه همین خیلی نه اینکه همین گفت همین ماشین از آنی تو اکن توفه ها بسیار توفه ها میکردن. مثال در زادروز هم در جشنی هر یک
این دو ایام بله توفا به آخر بودن و گفتند کی ترانه هایشون رو کامل میگردونید، یعنی ارانژировка میکردند. شما گاهی داشتید؟ بله. در این جودا بوکی هم کاری میکردن بیشتر. ترانه هایشون رو آهنگسازان خیلی خوب میکردن، مثلا از قبیل یعقوب جان عبداللهیف، فرهاد زکیروف، محمد جان بودن، بسیار نفرها بودن که تنظیم میکردن سرودهایشون رو. خیلی تنظیمگران بهترینی که من نامبر کردم از اینها سرودهای پدر رو بسیار اینها تنظیم کردن، شخصانی که من نامبر کردم. خوب، تشکر میگویم. و باز اینجا در صحیفه وایبری سوال اومده رسیده است از مدینه. میگویند سلام و درودی به پایان با انوشیروانی بهرو میرسونم گفته استودان. خوب، میگویند که در کارهای آینده به شما بردباری ها در زمره تمنا دارم. میگویند خواهانم که جوانی زیبا با استعداد هستید و پرسیدنی هستم که چند ساله هستید و در کجا تحصیل میکنید. برای ما هم شوق‌آور است، زیرا ما نیز نمیدونیم که انوشیروان در کجا تحصیل میکند. میشنویم شما رو. عین حال 21 ساله هستم و در دانشگاه ملی تاجیکستان تحصیل میکنم. در کدام فاکولته بایسکی؟ در فاکولته آسیا اروپا زبان خیتایی در اونجا من تحصیل میکنم. در بخش چندم علاقه؟ در چندم سال است که تحصیل؟ من 2 سال کنسرواتوری ملی جمهوری تاجیکستان به نام طلبخوجا ستارов را خواندم. بعداً به شهر خیتای رفتم، در اونجا تحصیل رو خواستم ادامه دهم، ولی از این سبب‌های پاندمی بودن، کرونا ویروس ها بودن، به اینجا برگشتم و انتخاب با دانشگاه ملی دادم. زبان آموزی خود را در اینجا حاضر دوام داده است. زبانی چینی رو می آموزید؟ بله. برای چی انتخاب شما مخصوصا در بین اینقدر زبان‌های زیاد زبانی چینی گردید؟ برای اینکه پدرم دوست می داشت که من همین زبان رو یاد بگیرم. بله، خودشون میگفتن که همین زبان رو کوشش کنی که از خود نمایی. بغیر از اون که در کنسرواتوری شما تحصیل علم داشتید، برای از جهتی کسبی کامل شده به صحنه اومدن، باز یگان مکتب موسیقی رو ختم کرده اید یا که نه؟ بله، من 11 سال مکتب اینترنت میانه مخصوصی صنعت جمهوری با نام میرت لطیف رو من خوندم. در اونجا مکتب موسیقی بود. در اونجا مخصوصا چی رو آموخته در اونجا؟ من در اونجا در شعبه پیانین، فورتپیانو در اونجا ختم کردم 11 سال و بعدا با کنسرواتوری ملی جمهوری تاجیکستان داخل شدید. از کودکی در دلتون محبت بود نسبت سوهای صنعت موسیقی یا که با بزرگ شدن همین خواهش پیدا شد؟ برای چی میپرسیم؟ زیرا در بسیاری عائله‌های هنرمندان فرزندان برعکس بسیار سوهاهای تماما دیگر رو فرزندانی صنعتکاران انتخاب میکنند. شما باشید مثلا باز کسب پدرین البته خوب انتخاب کردید. این محبت صمیمی شما نسبت همین سوها بود یا که دیگر سبب بود که شما این سوها رو انتخاب کردید؟ از خوردی من این سوها رو دوست می داشتم. پدرم خودشون رو برده با همون مکتب مانده بودن که در همینجا تو تحصیل رو ادامه میدهی و بسیار در توی ها با خود می بردن، در توی معرکه ها. شما از خوردی روح بلند می شدید با این سوها؟ بله، می خواستم که روم مونند پدر باشید. پدرم نمی بود. باز یک سوال است وابسته به همین چیزی که شما چند لحظه پیش قید کردید. الهام می نویسند سلام انوشیروان، می پرسند در توی معرکه ها اشتراک میکنید یا نه؟ من سلامی گرمی خود رو به شما از مسکو می رسونم. منم سلامی خود رو به هر یک مهاجری که در شهر مسکو است می رسونم. سلام به شما که الهام. من تا حال از وقتی که پدرم گذاشتن هر یکم توی معرکه نرفتم تا حال. حالا در نیت نیست تا یکم سالی پدر رو هم ندیم و توی معرکه نمیرم. لیکن در آینده در نیت و نقشای شما هست. خدا خواهد. خوب، باز یک پیامک اومده است در صحیفه مو. پرسیده استودنت دلنواز میگن که شما در عائله چند فرزند هستید و شما فرزندی چندمین گفته استودنت؟ مرحمت جواب رو بیاید از خود شما بشنویم. ما در عائله 4 فرزند هستیم. 3 پسر هستیم و 1 دختر هست. 1 خواهر دارم. خوب. دختر است. من فرزند کلانی هستم در عائله. غیر از من باز 2 دادر دیگر دارم، باز 1 خواهرچه. میگویند که در عائله همیشه به خردترین ها توجه بسیار است، محبت بیشتر است. یعنی به قول باز در لهجه میگویند که ارکت، یعنی که شما گفته میتونید که نسبتاً ارکه بودند خواهرتون برای پدر؟ بله، بسیار
додари хурдиам ва хоҳарам ҳар дуяшон ба падарам сахт эрка буданд. Эркагиашонро шумо дар чӣ мушоҳида мекардед? Эркагӣ масалан падар набуд, хуб, сарзаниш мекардем, хуб, гапа мегирифтам. Аҳа. Бачаки хуб. Духтари на. Яъне ҳукмронии шумо то вақти падар ба хона омада. Вақте ки падар меомад, чӣ гапое ки мо гуфтем вайда ҳамаша нарезонда, чаконда мерасонад. Ҳамаша ба падар. Дигар вай калони хона. Шои хона. Бале. Хуб, аҷоиб. Кадом лаҳзаҳои хушро дар хотир доред ки то ба имрӯз дар ёди шумо ҳаст ва шумо ҳамагӣ сарҷам дар оила бо ҳам гузаронида будед? Шояд ин ягон ҷашни оилавӣ буд, шояд ягон маросими оилавӣ буд, шояд ягон ид буд, шояд соли нави гузашта буд. бале мо бисёр сарҷам менишастем аҳли оила дар соли нав ё ки дар ягон маҳфилҳо ягон идҳо мешиданд. Мо бисёр сарҷам менишастем. ҳамаи онҳо дар ёди ман ҳастанд. беҳтарин. хуб, гуфтед ки вақти падаратон ба хона меомаданду бародару ё хоҳари шумо ҷанг кардед, дигар ҳамаашро ба падар мерасониданд. Падар шуморо сарзаниш намекарданд? Не, падар ягон гап баъзан вақт дар пешашон мегуфт ки дилашон пур шавад ки хаё падарам ҷангуш кардестай. Ай хеле сарзаниш намекардам. баъзан вақт мегуфт гӯш кун, ман набошам гӯш кун, вай калон аст, акай то аст. бале, дуруст. идома медиҳем барномаи шомгоҳиро бо таронаи шудравон Баҳром Ғафурӣ барои шумо садо медиҳад. گلندم نمیدانم با کی هستی گلندم تو سکوتم را شکستی کبوتر وار در باغ جنونم از این شاخ با شاخ نشستی کبوتر وار در باغ جنونم از این شاخ با شاخ نشستی آلوفته کردی خودت گلندم چادر به سرت نمازی شام آلوفته کردی خودت گلندم چادر به سرت نمازی شام عصری بامد بریزد همیشه از خدا دارم تولا شرابیش در کامت بریزد همیشه از خدا دارم تولا شرابیش در کامت بریزد بلندم نمیدان با کی هستی بلندم تو سکوتم را شکستی کبوتر وار در باغ جنونم از این شاخ با شاخ نشستی کبوتر وار در باغ جنونم از این شاخ با شاخ نشستی آلوفته کردی خودت گلندم چادر به سرت نمازی شام آلوفته کردی خودت گلندم چادر به سرت نمازی شام بیا اینجا خرسک میزنیم خوش آمدن خرسک های بلند دستتون رو نمیبینم با آن بروان موی سیاه خدا از چشمی بد دارد نگاه دعا گوید چونین هر لحظه عاشق
نشیند روز و شب در روی راه دعا گوید چون این هر لحظه عاشق نشیند روز و شب در روی راه گلندام نمیدانم با کی هستی گلندام تو سکوتم را شکستی کبوتر وار در باغ جنونم از این شاخه با شاخه نشستی کبوتر وار در باغ جنونم از این شاخه با شاخه نشستی آلوفته کردی خطا گلندام چادر بر سرت نمازی شون آلوفته کردی خطا گلندام چادر بر سرت نمازی شون چادر بر سرت نمازی شون چادر بر سرت نمازی شون идома дорад барномаи шумгӯи бетанаффус занг ҳастина қабул мекунем ва мешунавем. салому алейкум. ассалому алейкум, шоматон бахайр. шоми шумоам бахайр апай зарнигор. саломат бошед. номи шумо? меҳмони шуморо шом бахайр мегӯям ва аз онҳо як дархост доштам. мешунавем. ман мехостам ки ҳамон суруди гулиҷон аст ҳамонро 4 мисра замзама мекарданд бисёр шод мешудаем ва гуфтанӣ ҳастам ки дар ягон филми тоҷикӣ иштирок кардаастанд ё не. саломат бошед. ҷавоб медиҳанд ба саволи шумо. инак дар филм иштирок доштед ягон маротиба? не ман то ҳол дар ягон филм нақша доред ки иштирок кунед? худо хоҳад хайр. агар пешниҳод шавад қабул мекунед? иншоаллоҳ. саломат бошед. зинда иҷро мекунед? албатта. марамат. امشب میام به دیدنت گل جان خماریم از ندیدنت گل جان هر جا میری سراغت رو میگیرم اگر میخوای برای تو میمیرم هر جا میری سراغت رو میگیرم اگر میخوای برای تو میمیرم. صدای زنده واقعا تاثیری دیگر دارد با احساسی بلند. اینک میشنویم شما رو شنونده عزیز. سلام علیکم. سلام. مهمان شما را خوش آمدید میگم به برنامه شما و یک چند سوال داشتم. مرحمت. چون برنده اویله هست یعنی فرزند کلانی اویله کی بود اویله همه درویشی همیشه بودیم است همه گفتنی هستم که دو دادره که دارن یا اینکه خواهرشان در جاده صنعت خواهش دارن که مقصد که سراینده شوند خواهرشان خود دادرشان یا نه. خوب تشکر برای پیشنهادی سوال. یعنی اگر در آینده اونها نیز کسب و کاری شما و پدر رو انتخاب کنند چی خواهرتون هست یا که چی برادرتون نگاه شما چگونه بود و تو چه اندازه شما در این انتخاب اونها موقع دارید موقع حل کننده؟ در آیله من و دادر خوردیم یوسف جان که حالا در مکتب موسیقی میخورد او به حیثی موزیکان سکریپاچ موسیقی نواز. بله موسیقی نواز میباشند و خواهرم و دادری دویمم به این ساحه نیستند. تنها یک برادری خوردیتون؟ بله. اگر که اونها نیز پیش میگرفتند اینجا در شما قبول میکردید؟ البته وقتی که آنها انتخاب خود رو میکنن من زید نیستم. آنها شخصا خودشون انتخاب میکنن. بهترین یعنی که آزادی البته هست در انتخاب همه آزاد است. باز یک پیامک اومده رسیده است مینویسند به ما خدیجه ماه میگویند که مهمون شما رو با سربلندی با کارهای اون کس موفقیت صبر و طاقت آرزو میکنم. میگویند بسیار میخواستم که سرودی بهرام غفوری رو گوش کنم و گفته ایستادن اگر امکان باشد یگان ترانه رو از اون کس خودی انوشیروان میسرویدن. خب یگان ترانه البته بسیار ترانه‌های زیاد داشتند. شادروان بهرام غفوری که تو امروز هست بود میمونه در دل مردم. بسیار ترانه‌های روح نواز زیبا با مضمون و شنیدنی. اجرا میکنید شاید مصرع‌های؟
مرامت. اگر عاشق نی بر من دلم را باز برگردان، مرا در عالم عشقت مکن بهوده سرگردان. دل برکم گریه نکن تو، گریه با چشمات نمیزیبد. روز شادی ها و غم شد دیداری ما تا قیامت. مرا مکوش مرا مکوش مرا مکوش مرا مکوش. саломат бошед нушервон, бигзорич гӯҳ садои шумо хаста нагардад. боз як паёмаки дигар расидааст ба мо. менависанд дар рақами вайбери. нигина мегӯянд ки агар роҳи санъатро интихоб намекардед кӣ мешудед? агар роҳи санъатро интихоб намекардам, ман то ҳол нияти худро дорам ки мисол агар санъатро ҳам идома диҳам, ба тиҷорат машғул мешавам. ба тиҷорат. бале, интихоби беҳтарин аст ва ҳам гуфтан мумкин ки ояндадор. мо орзу мекунем то ки ҳамин нақшаи шумо низ амалӣ шавад. он мусоидат хоҳад кард албатта дар пешрафти кори эҷодии шумо низ. ва боз як паёмаки дигаре ҳаст. дар инҷо навиштанд ба мо. муҳаммад мегӯянд салому дуруд, шумо ба хайр бошад. анушервон мегуфтед ки айни замон шумо дар куҷо махсусан зиндагӣ доред? агар ман хато накунам дар пойтахт ҳастин албатта. бале, дар шаҳри зиндагӣ. бале, зинда бошед. хуб, азизон, як таронаи ҳамроҳ гӯш мекунем ва баъдан боз бармегардем. یاران همه رفتن، عزیزان همه رفتن. یاران همه رفتن، عزیزان همه رفتن. گویا صوفی مصری کجا شد؟ زلیخا از دوری فنا سلسله داران همه رفتن. گویا صوفی مصری کجا شد؟ زلیخا از دوری فنا سلسله داران همه رفتن. یاران همه رفتن، عزیزان همه رفتن. سری تور برآمد کجا شد؟ آن حیثه مریم زی زمین سوی سما شد. ناگه بدرت بیاورن مرکبی چوبی، برخیز و سوار شو که سواران همه رفتن. ناگه بدرت بیاورن تابوت چوبی، برخیز و سوار شو که سواران همه رفتن. یاران
аз фурсат истифода бурда ман ба шумо аз номи радиои нав пеш аз ҳама барои он ки пешниҳоди моро қабул кардед, пазируфтед, вақти худро ҷудо кардед, қадам ранҷа намудед. изҳори миннатдорӣ, ташаккур баён мекунам. ба шумо пеш аз ҳама дар роҳи санъат, дар роҳи эҷодиёт, пеш аз ҳама сабру тоқат, бурдборӣ, муваффақият, дастовардҳои навро таманно дорам. бигзор дар саду симои шумо ҳамеша падари шумо бо таронаҳои худ, бо таронаҳои шумо дар дили мардум зиндаву ҷовид бошанд ва идомадиҳандаи касби пуршарафи падар бошед ва аз нақшаҳои худ метавонед ҳарф занед ки ба ояндаи наздик чӣ нақша доред ва таманниёти худро ба шунавандагон метавонед бирасонед. марҳамат. рӯзҳои наздик худо хоҳад сурудҳои нав ба нав иҷод мешаванд ва бигзор соли 2020 ки соли душвор буд, орзуҳои онҳо дар соли 2020 амалӣ нашуданд. худо кунад ки дар соли 2021 орзуҳои онҳо ҷомаи амал бошад. саломат бошед. бори дигар хушомадед мегӯем шуморо ба радио. азизони дилхотиррасон мешавам ки ин шом дар меҳмонии барномаи шомгоҳии бетанаффус қарор доштанд Анушервони Баҳром, санъаткори ҷавон, ҳунарманди маҳбуб, фарзанди санъаткори шинохтаи тоҷик Баҳром Ғафурӣ. ва албатта давоми ин 2 соат боз шуморо пайгирӣ доштам. ман Зарнигори Рустам. боқӣ ба ҳамаи шумо шоми хушугувору таманно дорам. ҳамеша дар мавҷи нав бимонед. хайр. Новое радио.